ڏڪاريل خطي مارئي جي ديس ٿرپارڪر تي اڄ اسر ويل ڪٿي هلڪي ته ڪٿي تيز برسات ماروئڙن جي چهرن کي مهڪائي ڇڏيو آهي. اسلام ڪوٽ، ننگرپارڪر سميت مختلف علائقن تي صبح صبح ڪٿي هلڪي ته ڪٿي تيز برسات ڏکايل هن ڏيهه جي مارو ماڻهن جي چهرن تي مرڪون آڻي ڇڏيون آهن. پياسي ڌرتي جا ستايل مارو ماڻهو جتي پاڻي ڦڙي جي لاء پريشان هئا، اتي وسندڙ هنن ڇنڊ ڦڙين مارو ماڻهن جي چهرن تي ڏکن جا بادل هٽائي ڇڏيا آهن. صبح سوير اسلام ڪوٽ، ننگرپارڪر سميت مختلف علائقن تي پيل برسات کانپوء موسم دلڪش بڻجي وئي آهي. ننگرپارڪر جي جبل ڪارونجهر جي هنج مان وهندڙ پلر پاڻي توڙي ڪرندڙ برسات جي ڦڙن مارو ماڻهن جا ڏک دور ڪري ڇڏيا آهن. ڪارونجهر جي جبل مان لهندڙ پاڻي هن وقت گڏ ٿيڻ ڪري اتان جا مارو ماڻهو پنهنجي اڃ اجهائڻ ۾ مصروف آهن. ڪارونجهر جي هنج مان لهندڙ پلر پاڻي ڌڌڪا ڪري وهندي نظر اچي ٿو ته اتي ٿاريليون ٻيلڙا کڻي پلر پاڻي ڀريندي نظر اچن ٿيون. هن ڏکايل ڌرتي جا مارو ماڻهو برسات جي لاء تڙپي رهيا هئا پر مالڪ جي ٿيل مهر بعد ٿر ۾ پيل برسات ماروئڙن جي چهرن تي وڌيڪ مرڪون وکيري ڇڏيون آهن. مختلف ڏينهن کان ٿر تي وقفي وقفي سان برسات جو سلسلو جاري آهي ته اتي هتان جا رهواسي جمع ٿيل پلر پاڻي پي خوشي جو اظهار ڪندي نظر اچن ٿا. اڄ صبح سوير ٿر جي مختلف علائقن تي پيل برسات بعد موسم انتهائي دلڪش ۽ محبوب جي مرڪ جهڙي بڻجي وئي آهي ته ٿر جي تتل واري ٿر جون بڙبانگ ڀٽون پڻ مهندي رنگ اوڍڻ ۾ مصروف آهن. ٿر جون تتل واري جون ڀٽون ۽ ٿر جي هي واري برسات پوڻ بعد تسي پئي آهي، جيڪو انتهائي دلڪش منظر پيش ڪرڻ ۾ نظر اچي ٿو. ٿر جا وڻ ٻوٽا توڙي سمورا ننڍا وڏا وڻ برساتي پاڻي ۾ ڌوپجي صاف ٿي ويا آهن. هر طرف آسمان تي بادل ڇانيل آهن ۽ موسم انتهائي وڻندڙ بنجي وئي آهي، جنهن سبب هر پاسي مورن جا ٽهوڪا نظر اچن ٿا ۽ مارو ماڻهو خوشي مان ٻنين طرف نڪري پيا آهن، جيڪي ٻنيون کيڙڻ واري عمل جي شروعات ڪرڻ لاء سوچي رهيا آهن. ٿرواسي رب پاڪ کان دعا گهرن پيا ته هن ڏکي ڏکن واري ڏيهه ٿر تي رحمت جا ڪي وڌيڪ مينهن وسن ۽ مارو ماڻهو خوشحال ٿين. ٿر وسي بر وسي، هتان جي مارو ماڻهن جي.